Hatice güya sedi olması görününden damıncet. Hadis-i Umar-ı Mukattab, Ukbete bin Amir, hadis-i İmam-ı Hakim o deysem, ve kezalike İmam-ı Beyhaki ni o deysem, İmam-ı Darakutni ni o deysem. Vel hadis-i sahih, hadis-i sahih. Kama fi cami-i sagir ve kezalike fi rivayel galil. Silsila seyaretiyle hadis-i sahih, tırban tekallemesi gördünüz. Amma o kabulü ve gaysahu da'ifa ve maşiyita. Hatırban tekkati bi kumarinat. Kuni gerte ve maşiyita agafeti amatel yatav. Vali galici. Bayi. Babu nevakidul vudu. Vudu ni gerte ve an uduva belleysa. Ve an uduva belleysa. Ve an Anas radiyallahu anhu. Kale kâne ashabu nebi sallallahu aleyhi ve sellem. Sahaba nebiyi rabbi. Ala adi zamana yara irgama rabbi dünyara cürüsün. ينتظرون العشاء صلاة عشاء قتتان حتى تخفق رؤوس مقام تاني ثاني نكور نكور جوتكتي هجم غني متان ثاني غمنا غمنا في رخ كفتي ثاني ثم عشاء قتر ثم يصلون إغنان صلاة ولا يتوضؤون أي وسيفة أخرج أبو داود وسعه دار قطني واسلو في مسلم أسري عديسة مسلم خسجر باب وضوء تماري ولقلين مقاتين O saatim kubak abdu uduğa kambelleysin. Ama adam basan annavmu ala gayri hayatil mutamakkina ve annavmu ala hayatil mutamakkina. Hirribe gerteyen emni o saatim kubak abu kameysa velik kabeyoni fiyan mantan. İfirret hay. Namatok o farda kubbacın. O sıma farda rajulutu kovugi. Matan sağ gaman agaman okup. Udunin sani badaman badu. Udunin san badu. Malif farda kubbayro tağım. Hafurin rabawni mid jawab jato. Wali galijo. Namato ko mantana. Akana ma tahayyad tawti sir ma tawjo. Tikko kana mugavirati. Uduini samba jato mali. Yaro tawsu na kata uduini rati banne tawjo jato. Wali galijo. Ammo akata koti. Imam ibn Abd al-Barr rahimahullahu ta'ala Abdul Qasim bin Sallam. Gurbato ko isa masjid akas tawjo. Abul Qasim Gundrawani man namnu sotaw juriyo firati lerafe uduni sa kamban intilaka min hada alhadith haditha sahaba khana rafrate osmataw juruti gurbani satina taw jurgu yaji mata hafuri rabe rafu jura gurban tae khay usay faduje hay bari rafne taw matin jirajen abo duranu tille masala yo namnu sotaw juru hirimni sadufe Uduini samba diyor çatırre. Ama kuru isi uduya belleysen erge. Masala akka ticaru cen. Hirriba gertte gudda fi. Hirriba titikisha gertte nemmin kubak abad. Yoğun ifi matala ve khayseyle çizse. O sayf kubak abdu baza baza namazı ki nasa uzmana degeyiz. Uduini khaybat. Veli galacır. Ama o sumata o jürtulle o rimni sinkute. Uduini ni madat yaddambas na cen. فكرة فكرة دبرة دوتيتو واني تو بدان سيد السابق في كتابه واني فقه السنة رفدا حتى البان الليل إرات تعليق ورأيته قوله سو طيب أما واني تاقروا هرمني يورف تودوها بدمو هل النوم مبتلات للوضوء أو محل في مبتلات الوضوء مذنات مبتلات الوضوء أو مذنات نواقض الوضوء Yorab tevduğunu ni bada mürteyse yırtamo. Yorab tevduğunu ni bada yada kapsa. Bakkatti yaddu cirtayço. Vali garacil. Namni na tevduğunu nabadun olu. Yogacci tevduğunu ni bada mürteyse. Vali galet. Bayi taakka. Vani dobele sara. Vani Ayşe radiyallahu anha kalet. Caat Fatima binti Abi Qubeyş. İlen Nebi sallallahu aleyhi ve sellem. Ergama Rabbi tülüfte fekalet ya Resulallah ergama Rabbi. إني امرأة استحادو أن مغرتي ديغا استحاباك أبو ديغا ركبا خباتي وصنتين خنما كانت تقول يسرى يوتو فلا تورتارتو نندو اسم مالي فلتيما وان غرتي صلاة نمغوتو سيتيتي فلا تورتارتو نندو نامجزا والكنو جانا رايا أفادع الصلاة صلاة للكسا قال لا صلاة للكس إنما ذلك عرقون Suni gerte hidda. Hidda da kov. Ha şeytaniye kanın dinditu cem kov. Malik Ahmet'i verti kaçtayı. Hidda. Ve leysa bi haydin haydin.
هاي ديني في ديني استحاداخن بكاد دربو هاي دين قرر رغرتي قدامي سررف ديني مستحاداخن جل قدامي سررف بكلمين ثلاثة دبا فإذا أقبلت حيدتك يروا أيدي تيسي دفتي فدعي الصلاة صلاة لكس وإذا أدبرت ويتسرى قرقل تيشو ويتحيد سرى ربتي فغسلي عنك الدم ليغفر ركيتي ثم سلي إيغانا صلاة حديث رامان أركنا حيدي ركالي في ودوامتي صلاة لسرى ربتي يوم استحادات أتين تلون ديني وقويو كرم قويا دي دم فرايا باتي قطفا يروح راكب صلاتي ايغا ديغا باتي سندور ستبودا صلاتي سين وصلات اكب صلات وللبخاري بخاري نجرة ثم توضى ايغانا وسيفد لكل صلاتي صلات هندف يودا ديس صلاة الزوريتي في اسري ولف الديتي يروح تكاك امريكا تي جدو تنتي وسيفتي صلات ترتيبني اسين امو انترنتون وكانت تغتسل لكل صلاتي صلاة هند خيستو خاك أمريكا تتات بابا قرتي حي دي داكادة تلك نور فا كتاب نينو في دانسا طيب هاي وان علي ديني مستحداث أتي صلاة خيست جنو يو ست نفيو وضويني بدا من بد وضويني بدو ولو قطر على الحسين فراشات رجل تكا سجاجات رجل ترت اللي آغياو صلاة بل ليسو إن اللي نجسامتي إن سن اللي نجسامتي صلاة اللي بل ليسو ودو اللي بل ليسو قوتمتي أكوانيت سلس البول نما تكون ما هي دفن چانيتي تي فنچان فرقبون دندو نم تيجوكو يوم موضو تيس وصو صلاة تيجي سيمي فنچان رابا إفكامون دندو أكام قوتي شريان نما كناغم حكمين ساتي في حكمين دبرتي ديگت لكما قد كنت كتاتيتو لما سني وانجتون اتين وسيفتين قوتمتي يرون صلاة ستياسنتو ايقازان قرخيت النقيس ودوان نوتي خي مزقيدة سن مزقيدة خيستي والصوفي التانوت ويسارتين ياو جراتي هن نجي سنتو وچو نسالي نجي سنتو فنچار نسالي نجي سنگو نجي سا قوتمتين كم نمو وچو نساسو يوان مدو يتا نجي سامو نجي سامي وچو نسا نجي فنتاني سرابو نجس ولكن امو يسام نجس سامي تجو ولقال جب شريعات واخر العفن اقول نمتق ونمهي الدين وفوش تجو وفوك باتو اندو ان كفلنا شيخ باب علمي جر تنبودا تقرأ قلتني نمقراني وقتن وانبيني وانجيني نمتق وخالكني قول يا فورينا نبن نجو نمقر وان جاني دورا يرون صلاة ستة سنتو ايقسي ودودو سنبودا صلاة خيست اللي وصول جنو يا فورينا بي صلاة نسا قوتو يو أمو كسنتان أكمي صلاة دقيقة لما فيك أبنان دورفو أكم تيتان منفسا على أسفل يخرج من الصلاة نمن دو في مسجد صلاة الرابو ميتان إلمنا تقبض نمن أفوري رابين ودو أني خيبا دي ديم قالي ما قبض غلاس إن أمو إرالبو وانتا كرام ديو هفوري ساد داني نبض إذا ذاك العمر يتسع ونغو نسمى ديمو جتورا كنسا دفع شريان هذا دان سيبت وصوي مالا يرتو يوني في بيلو تيفوم بوين المنياتو ركنا بكاتان سد بيتو وصوي ديم جرتو بشاندب بيجير ابدا غمنا غمنا وارث تا يوم غلو تنب اكمت اكسما خاتي صلات صلاه خي غري لندب صلاه ني خفيا ولي قال جل خنا امام البخاري لنا كسب في دم نمني بشاني بتيوم اللي ده بكن مسلات هل صلاه سيئه ام لا صلاه ني صفياتها مفجنتم فياتها مسجد أبل ليسوم جو مسجد أبل ليسا في الشان ختم تاو جو جرا خان موتو سارتون نمنا ما وانا كوشا غورتا نمنا نوكو ما كسي كبوم وانا كوشا غورتا إيرتي دلاتي أتشو مخيزة الرولاتو ولي قال جر وقا أتشو بيوتو سنين كتموني كتوتو في الرابيتو أمو يرو صلاة جر واني سرابين لا باس أمو ديني باتي غياوخون باتي راخسي ياوخون قيو غياوخون وچو نسي إني ربو يلا نجسان كموشو أبان من يسيل لهم وشوتنا ولرفضنا حديث عبد الرحمن بن مالي حديث ابن حبيبة جارتي عبد الرحمن بن عوفي وكان زوجها يغشاها أسمى دينيس الرايوتي أبان من يسيل لهم السائسي ولرفض
akami wali rafa diga sun kai sa wali rafa akami raga fure wali rafa tamal singe wali galije batira batit raya taratun nan ne sudini ran nabut har kamar ta cinata خلاص واذا لم يكن في لسنه مركبا وليس ولي واذا لم يكن الا لسنه مركبا وما حيله المضطر الى ركبه يولونتي يا بيتي كدر غورمي ملي دكارا دملي اونجرال اتلين دتشي ديتو ديو بيتا كمتا دينن سنم يا بيتي دمت يعني طيب هاي امي حبيبه بنت جحشي وبليتي زينب بنت جحشي دارتي عبد الرحمن العوفي خبار بتایا ولی من صلات عذری صلات الجماعه کب تک اسفتی بودات جاج میسا مسجد فدادت مر صلات ہے طيب وانا علي رضي الله عنه قال كنت رجلا مذاعا لما قرتم يا امي ودماتو سيا واشار مسلم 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 ني اخي حديث اخر الى انه حذفها عمدا حديث نقول كجر مسلم كبا قبا اما يكات لما كاتب روايه كان لين جرتي جيتم اخي كتاب استغلتي اما ولكن حذفها نلكس عمدا بيغا حديث ده بيو سنتين حديث لي ضعيفة تتو سنتين أكن مت يا خيغة ما حديثنا كنا تقول لني جريتشا أخيغة ما بلا خطر حذف أتشون الرامور يتشو كتاب سار رحم بسو عمدا بيخا وأنا علي بن أبي طالب رضي الله عنه قال كنت رجلا مذان من ميامي ودماتون تيا فأمرتني نجج ميامي وتكان فدام فدو بشام منذي جانين خور راوجي نصوت بتسرى بوغن فأمرتني نجج المقداد مقداد أي سأل النبي صلى الله عليه وسلم إرقام ربك قابت فسأل ودب مقداد دفيت إرقام ربك قابت فقال في الوضوء مذي يوسر رابي ودو مسر رابي اللي ستيتي ودو الدجين متفق عليه واللفظ للبخاري بالريف من نقول خبو خارج علي بن أبي طالب رضي الله عنه وارضا صد إرقام ربي صلى الله عليه وسلم فاتما يبزل أكبر إرقام ربي قابت سالفة بكبيرة بكبيرات وَنَّ سَالِفَ دِيف إِنْتَ لَيْسَاتِ نَجَلَ جِرَاتَ رَافِي سَالِفَ دِيف وَرِسُدْ دَا خَبَجَا قَبَوِي حَلَالُ مَا خَبَجَ طيب نقداد إرقيتي قافت ديم نا قافت وجين نقداد ابن الأسود نقداد ابن فيك قافت علي نيرقل لي وان جنن ديرو مسالا كان كناتنا كم راقت يا ربي ربي أكنا قرت سنو دومات رجل ايه نقداد كان جينو في إسائي علي بن ابي طالب في فيز افان ساتي دوزيغا في روايه براتي امو روايه نسايتي عمار بن ياسر نرجي جاك قبل حديثني عمار جسم منكر سن سبب نس ضعيف مقدار اركي غسي دوزي قبل حديث صفوانتي وان جن وغسل مذاكرك قام اخي غسالا بكب شان سن ربي فود ينغسو ديك وچو لي بكا غرتي بشان سن توكيا دو فودي تفرارك ولي قال جل أما نما تقوم مدين الرابع تكا انت لتكا مدين تن الرابع أما أما الرابع قلتو يسي رأيو بيونا جس يسي نما مدرسافة ديمتي بكدلقا ديمتي تكا اني بكدلقا ول أما أما قلتو سنف الرابع سيري كون مالي سقول يسا ركا تكا يسي ركيت أكم قلو رجل قلتو تتكيشو تكا تغتيك أو مسالة رتولت سركي غطاف وريتي ذكر عيسى غبا خايفان غبا تكايسين كاويسي كاو فرجي سي غبا خيس يرو صلاه ديمتو تركي انغا سم بكسني فوتي تما يرو استنجا غورت تركي سفر اچي خيس استنجا غورت كامي سي بكتو كسفر ريت بكتو كم تجوت صلاه ايغا تركي دول ديبس ايغا صلاه ايغا صلاه تي تركي سف ديبس يو تركي سن ديست دي تي في ديبس سك دي تي دي كو با تي في ديبس بودغل تي ريكاتوس اكوماتا كانكبچو ولي قرجل طيب متفق عليه واللفظ للبخاري بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وسلم وعن عائشة رضي الله عنها أن النبي صلى الله عليه وعلى آله وسلم قبل بعض نسائه ارقما ربي نقاف رحم النساء التاجرة تقريب ريسان دنقت ثم خرج إلى الصلاة يقنا قرى صلاة به ولم يتوضأ هو سيفا فكاين ودواني أخرجه أحمد وضعف والبخاري إمام البخاري حديث نقل ضعيف جين
امام البخاري حديث نقول ضعيفه جين شرطي سوان قلتني بحديث ضعيف قرن شرطي وربرارتي حديث نسيم كما سحاه الشيخ احمد شاكر وكذلك الشيخ محمد ناصر الدين الباني رحمهم الله تعالى في كتاب جامع صغير. طيب حديثني صحيح وري حديثني ضعيف جي امام البخاري ده شرطي سواني قوتيني ضعيف قولي ولكن حديثنا سيدي نساء صحيح وري اما اللي حديثه انا ضعيف قولي منهم ابن حزم الظاهري كتاب عيسى المحلى خيستي ضعيف قولي حديثني وعلى كل طرق عيسى ويتوني كمان يرتقي الى درجه الصحيح. حديث صحيح نمنت كوني في هذا من عيسى دونغتي قبي ودوني نبدا موين بدو ينان وريك ابن حزم الزائري حديث ضعيفاتي يودون قتلوا دوني نبدا مالتو رقينا نايا قرانات آيا قرانا مالجا تقون خيسا اولا مستم النساء يودو برتير كانتو يتلوا دوني نبدا جنة ويتغن وريك عبد الله بن عباس فان ربي قدان سبحانه وخيسا سبحانه وتعالى قرانا خيستي المن ما مقاريتم دبرتيجنا خايون تي لمسي دبتي اراد بي الجماع جان والراوج رفو اكاني في لمسين غرتين والراوج رفو قفا متي اركان تقول لني تاتي جاوري غرتين دبرتي واركان تقول دوني بدجان مالتو سني رغا ريناني ايا قراناتي نرغا ايا قرانا كم جاناني فلمسوه بايديهم وصو قرانا خد ربينا كجر السمي ساني بوسي في كرتاس ورقا غوتي ساني قبوسي فلمسوا بأيديهم كتاب سورة أركان تقنيتي فقالوا إن هذا إلا شيء والنغم فالفلجا أتي ربي لمسي دبتي لمسين كتاب أركان تقن فلمسوا نتشتيق أركان تقنيستاتي هذا مني في الله لامستم النساء دبتي أركان تقنيتان ودوني مدى وأن جانيني لمسين قرآن خيصة يوني في دبتي تناجراتي جماعة ومجانين والرواج رفو أتشتي آيان أمو قرآن دبتا مسحف أركان تقن خلما فاتي ورغرتين حديثني دبرتني دونغتي تكايوتو يتعودوني نبدا جاو حديث امام الترمذي رحمه الله تعالى كتاب ساخة جامعة خسف دوم قربان تو كرغم ربي دفع رسول الله كما علي حدا نين دلاويت يا دين الردر ارغم ربي سلاتيتم مين امتجر ابن تناسي قاسي قافت وناني فها انا ذا يا رسول الله انا جيت ما البل ليس اناني والله قبلت امرأة انت الاجنبي تكن غديجين دبوا ايت النبي رب صلى الله عليه وسلم صلاه جماعه دان ولي صلاه اي صلاه قوم ساخ ساكن دير روايه برات عمر تدوي دم ربي سيارار مجرا فتلى علي النبي صلى الله عليه وسلم ايا قرانا ركر ايا قرانا كم صلاه لدلوك الشمس لا غسق الليل وقران ان الحسنات يذبن السيئات ذلك ذكرى للذاكرين ويتغنى حديثة سن رواية ما الترمذي غزتي دائميتي ودودو جينيغين تلدونغت دائميتي والسيفادو يناني حديثني دائمي ودودو جوسو خيصة ضعيف دبرتير كان تكون ودوا قوتما تنبليسي فرنا لان تويته فرنا ملت تويته واني فرنا الفرنا دبا والتنا راتك انجر حديثة ابي داود قباسو من حديث عمر بن خطاب رضي الله عنه قال يا رسول الله حششت فقبلت امراتي اكنمت جارتي دونغت تربنا غاسه جارتي على فاخه دونغديتي اكم مالت رجلناني اريت انت مضبطا يو بشان فاينك تيل لوكتي ودوني نبدا هم بدو جن يو بشان ما فاني لوكتي ودوني نبد فراده ما تكنغبو جن حديث براج النبي رسول الله صلى الله عليه وسلم حديث البخاري ارغم ربي صلى الله عليه وسلم اسا سجود الرجل عائشه ارغم ربي بتنادت ديرو غره بيرا اسا خان كوتيتيتي لفاغته برباد سنت اسمه برباد جرتوتي سنتي سيدا نيلت كافان ارغم ربي ارادبت دبوان جت وانا في شان وهو في شان عليه صلوات ربي والسلام عليه ان اللي انت براجل ان اللي انت براتين جراتا اسيم بابين فجرت إنهم مو عبادة جر دبوا يتغنغنوا إرغم عرب صلى الله عليه وسلم عاتم نيسا هركانتو تيتودوني وإن رابده سراة ويجب سيناني إسن كامل من أمام بيتني أكام التنبيت فانجلتو يتامي ديسين
ഫാന്തിയോം കാമൽമന മാറ്റിജാൻ കാമൽമന മാറ്റി താക്കം എർഗം ആരബി സലാസലം ആയിഷ അനിസായി കാവത്താജുറും റിസൻസാൻ ഫിലാഫിയത് ഉദുവിനിച്ചേ വൈദ്യു ബത്തൻ എന്നാനി അക്കമി കാമിച്ച് യോ നിധി രാജ്യൂ ഫെറ്റോ രാജ്യത്തെ കാമഖ വൈ മുർത്തേ റിസൻസാൻ തുകമലേസിലാവും اتوا على كل وسواس طول هذا كبك خنجر مساله راجحني مساله معتبره جارتي يوني في جار صدونغت يو هركانتوت يو وجين تبت مداعبه لالي مع الزوج ودونك كان في بن انت لاجنبي تكوني في هركانتوت ودونين بدمين بد اصلا ودونين بد هركانتكون حرام هركانتكون حرام اكن سيباتي وسوم قالا خي سولين دي مجرن يو اجنبي تكغ فتي هركانتوت ودوني خيبه جاني وني بكا هركي سي سي تو كيسون صابون انفراري تو تكلني جو حديث ما من تنقبلت امراه انت لو تكن من قدام تيجي جوغني انت تسني صاف اجنبي وصوتي ميرا غرغروتي انت تلتي ميرا غافنا غدر بريداتي كبا خوم مناي سي غناجين ويتيتي منا نيتدونغت ولي قالج اما باب دبرتي اجنبي دونغتون حرام انجر ولي قالج تكا باب حلال انجر بابا گتے او دبرتین سیتو تے ودونی نی بدمو ہمبدو جل ولی گلی جل ہمبدو تے خسبے ہائے وانا ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا وجد احدكم في بطنه شيئا تكون خسيون في گرائے سا خسوارك فاشكل علی دبی سرا والفكاتے اخرج منه شيء حفوري رابهم ام لا irrambane shakema osmara bato juruti didicha waita kagala sa hasarege iro afurina rabe mona rambane bakatte dambas wala dubi fala yakhrujanna min almasjid masjid arrambain hatta yasma'a sawtan haga sagale daga uti sagale afura isar rabo sunaga daga uti bain aw yaji darihan takanga foli arkuti haga garte shurufka isar rabati arkuti ودوا سن صلاه سن جبته مسجد بين اخرجه مسلم احاديثهم في عده فوائد فائده كسجل خضر اليقين لا يزول بالشك شكي تكان غرتي يقين سرندو صلاه خيس غيرتا عثمان ابوت جرتو شكيت سافر للرابع من ربان تكات مساله جرتو سوسم ايغا مسجد خنده في ودواني مسجد خنده سيني شكيت ايوتو قبدا تشالي صلاه اما سمرا بده جرتو شكيناني شكي سنه تمدي سي صلاه اخيتي مفتا ولمن خبود اندس شرفكار دغو شرفكار كوفي سغله دغو يو سغله اندغينيو شرفكار دغينيو افوري سنفوران جام جام نجام كوكم بفستا كوتري جام وري وني افوران كم نيتي قال ندوفو مجام اما غالبا طيب او يجد ريحا فولا يونركن شرف كان يركمتي ها نيركمتي اما دامس دو بيدا يوني في شرف كان فنان سينجتو يو شرف كان قبانو دو فنجانتو نوما جانتي ولا من كان اني ادو مير كان يفچن دي ساتو طيب امو اني دو فو حفورا سند گينني سغلي سيت سو اند گينني جتينا بچنو خدو فو خمير كان بيت انت ويش سو وقصوا النبات يو مركني بيتي فوتي وان مركني ده بيتو غانا وسواسا وجه ولتيني ديكي ولتيني ديني تي ده دي ديمي ودوان وغط وعن تلك ابن علي رضي الله عنه قال طيب قال رجل مسست ذكري كامخي غسالاتي تقديا قربانتك او قال تكاري جي الرجل نمتي تا يمس ذكره بالسلاتي اسا سلاة جريو قام اسا غسالات قتي عليه الوضوء وضوين رجلات كاودوني ثاني بدايه كان فقال النبي صلى الله عليه وسلم ارغم ربي نجي لا وضويني لا تنجر انما وبضعه منكم قام خي غسالس هم نتكو قام خي تراتي هم نتكم تقام خي تراتي بضعه سلتو فونيت لي مالي بضعه هم نقام ما تيتو اخرجه الخمسه وسع بن حبان وقال ابن مديني علي بن عبد الله بن مديني نجي وحسن من حديث بصرى حديث بصرى رخنات جبا اي
حديثني بسرى ختيان خل. وعن بسرة بنت صفوان رضي الله عنها أن رسول الله صلى الله عليه وسلم قال من مس ذكره ولم نكا ميسا خسالاتك فليتوضا هاو سيفته. أخرجه الخمسة وسعه الترمذي وابن حبان وقال البخاري إمام البخاري نجي هو أصح الشيء في هذا الباب. حديث نقول الرجبة حديثاتي وان بابا قرتيك آمس على ودوني بل ليس من بل ليس رو قرد فغستي. حديث لم يقول زائر إثارتي تعارض والنبي سكبه تقول ان بل ليس جي تقول ان بل ليس جي وري أمانتنا قوتمتي ودويني يونيزي كاما سالات تويتيني بدوري جي أحاديث أبو سراقة بات من مس ذكره أو من مس الذكر نمني كاما سالاتك حتى مجبوبا ذكرتك وخانا مرة مرميلة فجر يواخينا ما أعطي ديم خرارة تقرتي ذكرنا ما خرارة جرابوغني خرارة وغاري متي خرارة أتي ميستفرة نما تقوفة تيتي ودو نساء بدي جان ودو نساء بدي جان باي اسو امان تنا بيلدا اسو غما غما نغوتو تي فرجي بيلدا تو تريتي اسو ما نم فارايل ميتو ودو نساء بدي جان باي جولي دي تكي شو امان تنا غرتي افجر فين تان تو جولي دائما امان تن هاتيل مو رافي تان غو سيمتي اسين تو ينا ودو ني بدي جان باي مالف من مس ذكره حديثني من مس الذكر جو جراتي نمني كام سالاتك يوجد تن أكسي قدفه هندي كام سالات ولكن من مس ذكره كام سالا خيسايتو حديثني خيسا دبتو جرام يو خجارتي ريتيتو يتودوني بدمون بد خجارتي حديثني مالجي من مس ذكره خسا جيمي يو خجارتي ريتيتو تكا جارتين كام سالا جار سيسي ورفتيتو يتي ودوني ما دمهم بس خلا ما فات أعاني في تقول إنسيا كستي الدم بسن كيف وجه بين الحديثين حديث لمن كم والدورة دابني الدم بسن حديث براجرا خيمام الشافعي عند بس والرجمي يقول يا كام إساق سالا خنا هتشو على يوتك تكاوتشو نسون جرانيو كهركشنا تشام كام إساق سالا توك ودوني ما ديجان مالتو سنرى قال إنني حديثة في دنجته حديث إمام الشافعي عند باسوم إذا أفضى عدكم بيده إلى فرجي وليس بينه وبينها حجاب ولا ستر فقد وجب عليه الوضوء نملك أما إساق صلاتك أسو تركين تك حركة إساتي في جمالي إساس جد جرى أني يوريك أكسدتك ودو إني سنغرتي بدي جرى ودو أدبسو حديث نقول صحيح الشيخ محمد راس الدين الباني كتاب ساخة جامع صغير غيثة سيغل وريتوكو جمعي خنفلت ايقا ديسني غرتي وچوج الدباسي وري لما فاتوكو ماتو شرط ايران سواء دون الستر او غيري قاما ساخنا وچو غيثانتوكو وچو علانتوكو ايقا تكاتوكو يودوني بدي دبا حديثني تلقي وجنان حديثني تلقي ضعيفة جن حديثني تلقي ضعيفة جان وري حديثة خانة ضعيفة قول إمام الشافعي أبو حاتم الرازي أبو زرعة الرازي وإمام الدارقطني وابن القيم الجوزي وري أمو حديث ما تلقي خانة سيقول ابن حبان ابن حزم الزائري وكذلك شيخ ناصر الدين الباني وكذلك أمال إمام الطبراني ورينا كناخ حديثة سيقول وعلى كل حديث نتو سيقول دبا جميعي أكمي قولن جناني جميعي بريدان خا شيخ الإسلام ابن تيمية كتاب سام مجموع الفتاوي وكذلك التبيع والشيخ ابن القيم الجوزي وكذلك الشيخ محمد ناس الدين الباني رحمه الله تعالى أجمعين جميع نسان قرن أن من مس فرجه أو ذكره بشهوة فرنا لا يوتك ودون ساكبت فرنا دان يوتك ودوني ساكبت أما حديثنا كما دبت جرم ذكر دبت جرم
ദുബർത്തി യോനിഫി കാമൈസി ഖസാലാത്തു തൗദൂദിൻ ബദൂദൻ മാലിദിൻ ബൻ ഹദീസിനി ദകരേചു ഖദീറത്ത് ദകരേചു ആമ സാലാ ഖദീറത്തിൻ ദകരജൻ ഖദുബർത്തിൻ ഫർജി ജാനിൻ ഹദീസിനി ഫർജി ഇൻഫുനയൻ ഹദീസിനി ഫർജി ഖസയ ജിരം അയ്യുമ ഇംറാത്തിൻ മസ്സത് ഫർജഹ ഫൽതതവദ്ദ والحديث صحيح كما في جامع صغير اذا جامعين حديث الاميني يونم نفرنا ايساتي توكن بشرط ان يكون بدون حائل او ستر او حجاب يروا قام ايسا سالا فرنا لانتكم تركي قام سالا سنقو باجرات شرب يوم مباشرة افضى ايما رجل افضى فضايت قام نخيتي في قام نخيخ سالا حركي خيتي في قام نخيخ سالا مباشرة ولدك كجدو جراتك ملي ولك قد نفوني أفضى جانفان عربات ولك رجل إذا نكسيت وضويني سن نيش أبا يوخي كان نيش أبا حديثة اتفيدا أكاني في فرنة ملي مالتو سني غنى فرنة ملي وننو غنى نبي ربي صلوات ربي وسلام عليه يروك أمريكا تجلاب تارا في قويا جمة يروك أمريكا تو أكا متكدكة دروا السيفتيتي الى متى غرته ايغا سيمالغون ثم يفضي الماء على سائر جسدي بشان قامي سار غنك نمني قامني كتو قامي سار غسالان تو قامتو وري غرتي شافعيا غري وان جانيني اي قامل لو غاري كتو قامي سالان تو هاي نمني او صابون اندي كات صابون نكون قامي سالان اتنا منبو اكامي دي كتا ايناني مي كارك كايتي دي مي كارك سندي كاجا وسواس ابو وسواس وسواس اتوني كراغول قام سالا وسنتو ني كامري كتي خسابونتا ايغا سي بو كان رسول الله صلى الله عليه وسلم لا يتوضا بعد الغسل حديث صيام نبي ربي ايغا تكا كامري كتي رابي ودو لما فاد يبي ندوت ايغا ندوتين قام لي ني كچو ني غري كچو تات قام اي في غسالا تكوني اكن متي قام خاني كتني سملي خسابونتا اذا المساله ترتبت بالشاوه فنن نارتي مساله دمتتي يو فنن نارتو كو دوني ساري بدارتي وهذه المساله التي اتفق عليها جمهور العلماء خلفا وسلفا مساله الاولي قالن تناجو طيب وريامو حديث تلكي غنا اترورسن منهم الشيخ صالح العثيمين رحمه الله تعالى حديث تلكي خنا يايت غورن بصران مو حديث ني بصرا بودر في ملي حديثني بسرعة بطرة الفهم خناف وعلى كل أخرج ابن ماجه نعم حديثني جميع ساكس تهجو وليف قاله طيب أما جولي دي تكويتو يتو هاتي جو هاتي الماء هاتي دائما قبضو يواني في جولي سير رافين تانكو قوستيو دونين بدا ومد امبت يواني في زكرة بيلداتيو امبت يواني زكرة غرارة فوتي غرارة ميستيو ودونين بدا جو أكاسمي ذكر جاء قامي جاء فرجي جاء ارتدار قلت كيو ني بدا من بد خمتو بدا خمتو من بد خيسي ني بدا من بد خيساو يا بودا ماتن إلي أكرم والجدو هي بدا هم بدو أفان مغيسة نو دولا لك دبرا شا درفو راتو قافو تن ني بدا من بدو رده كبداني هاي طيب وانا عائشة رضي الله وانا قال مسالة هند قرتين ما الدم باساني براخوتون واني متي تكدا كان مدي بول لاباس باتل خفونا خبنوا ادوبسو وانا عائشه رضي الله عنها ان رسول الله صلى الله عليه وسلم من اسابه قيء نمني اكسان سربي نمني اكسان سقبي تكم او رعاف تكافنوا ني سقبي فنونا نبيتني هاي او كلس تكابر ددي ني سقبتي بردده بردده چو وانيدا كلس بلغاچو بردده جاني هم بردده جاني ان بيت انا لا كسي او مدي انت كام يا ميو تكافدا ان فدا يو يسدفت فليتوضا هاو سيفته من سابو كيو نمني حق ساري سدف او رعاف تكافنوني او قلس تكابر ددين او مدي انت كافدا ان فدا فليتوضا هاو سيفته ثم ليبني على صلاتي اغنى صلاتي تارد فيها جارو وهو في ذلك يسمى كسجروم لا يتكلم هندبت أخرج ابن ماجه وضعفه أحمد وغيره إمام أحمد في وريس من يجرخ كإمام الشافعي
حكى امام الدارقطني حديثا قال ضعيفا غره حديثا انا دم بس نبرخ ان شاء الله ان قد جيتي حكى سايوسي كبه ودويني بدم امبد اصلين حديثا دره ضعيف جان الصغير في رواه الغليل حيث ضعيف وكذلك في سنن ابن ماجه ايغا حديثني ضعيفته حكمين حديثا وما لاته حكى سايوسي كبه يو حكى ودويني بدم امبد himbat yo fununi sikabeo himbat yo bordeden ta kabul gansi dufeo himbat yo isim fedan faron ta ka bisham madhi jamsu sirabeo ni badas mali fali yagsil zakarahu hadith aliji bakagarte rabu yasun zakara sahadiko egatio fali tawadda bakatan fi alwudu hukmin hadith madjidam حديث علي جيني جباتي حديث علي غيث التاوس سيفة جين هاي اتشو سنين نيتا حديث صفوانتي اتشو تيتي اللي بكر ربي اگر تمديسن قبيتي فرانكي جين حديث ابي داوت خسيام خديقاو روح امنو خديقامي ديني واسر رابي ديني بكر راباو خودو بالليسام ايقا قرتي حيث يكفاتو ودو بالليسام يجيدين او ما خرج من السبيلين وان خرال من السرابوت ودوبلس فنونني في ديني غنتكم فنونني في ديني غنتك ديني خان اسا صلاه جرتو يو سرايا تكام داقب تكانما دربتي سورال تكانما سفتوس اسو ديني سرايا او صلاه دندي سمندس ها ديني سمندس دليل قد دري ها اكن ما جنن وجنيتني اكن ما تي جنوتي ارغم عرب صلى الله عليه وسلم اساد الريل ولا رجل صحاب شتوكو وارديا ناتا جنن لما يساني اساني وارديا تا جرو مني كافرات ايان دربتني توكو يسال كان صلاه جرو سوره الكهف سا قرو جرو حديث امام البياقي وكذلك ابي داود ني غباسم اسودي ني رياو صلاه يساني صلاه صافيتت صحابتي سا ويتلفا خيمانة تنمين دلال نسر رأيو غانا جين سورة كافي كرو جراء دامورو جبيتو من سراء تغيبا كان قادة جين خلال مفات نبي ربي صلى الله عليه وسلم امام البخاري في دواون داو والرسالة فاون دينو كانوا يسلون بجراحاتهم اسم مدى ساني ديني رأيو تي صلاة ساني بكان قادة عبد الله بن عمر اسو صلاة جرو في النساء ديسار جرو بشوشي ديگر رباس فمدى في صلاتي صلاه ست مفاتيتهم اذا ديني اما بيوان الدادا بيامنتنا سغويا دم بكمتو يرى مدلغر يرى صلاه قوتو مسغويا كلن تفلتي في ديني في تمانوتو سنغبا جرو صلاه لنا مندنا نيدن دابا دليلي تمان طار مطارم تمان طار مطارم وباتينو ها كونتينو طار مالتو نورغا حديث النبي رب صلى الله عليه وسلم قال لما كان خيسة إساء سجود الرجل عقبة من أبي معيط في الدلو قباها بكاميرات وباتي قباها صلاة سنة موفتة أما باتين بيلدان شمان بيلدان فلتين بيلدان ياتني هندين يوسر ربي تكاوت شغرتي دلائي دلغاتين خانمو فلتين وچو بلسي ورامة قربان كان قتلين خانمو وچو ساني ديگا قبضسون جو سلاني تنف بكمسن بكم من سغويا سكيتين خانو مدچي سغبارينيو خفتين لياتو اچمر دابتني يو وبلفو باتن صلاه وصلاه صلاه صفياتاج ولغرج طيب ثم ليبني على صلاته صلاه يساد في رتي هذه بفتو وهو في ذلك لا يتكلم وسندبن اكسي متيچو ايغا تكمد يس رابيه والسيفنان سلاني خيغوت بدج رحارتي قبل غرغلتي الله اكبر يتيرت اتي التحيات رجل يوني في دوم سرابات سلاني سفياتا مبينتم اتي انك حميد مجيد جي وسو سلامه بافتين دوفو دوفت اكم قلت حديث امام الترمذي كتاب ساخ جامع غسفد تكون غيسني سات تحياتكم بوجر يوني في دوفه اقسم الله فاخي ودوتيتم التحيات مسون قبارة قد يبيه سلامة بابتها ديو
ولكن حديثنا سن ضعيفة أكا شيخ محمد ناس الدي الباني ضعيفة قولا في سنن الترمذي حديثنا ضعيف دولتي أفورس رابي جدوب بي دولب بي أتي حديثني أيغا تكروفوس راباتي صلاة تشتيت بديو ولي قال جل طيب حديثني بودا ضعيف هيتشو من أسابه وقيوني مو أي ردي بيتشو ردي بي وعن جابر بن سمرة جوني في فرون سكابي صلاة راكبي بات أيغا تكفرون سرابي صلاة ديستيت ما ديمتي فراريتي تستاني بالسلام صلاة تجيب السيجة يوم بلوغان تكان سن في وچورة في الراخبان سن دستاتي أفان خفر آيتي دم صلاة غتوب وصول صلاة جرتوب يوم في ديني الكيرا سياي أكم قوت ها نمالي كيف ستاجي جرت شتوك يوم تكاتي توتيات مخالي كيف سن دستو كس يوم دوتي وكاني عبد الله بن عمر عبد الله بن عمر وسما صلاة جرو يا عبد الله بن مريمتين جري ورا سلف امام البخاري في دام وسما صلاة جراني يودي نيل كرابين نما تفل صلاة بغيتي نيل ثاني خبيتا جرا تفنيتم وكانوا يمدون في صلاتي صلاة صارت تفنيتو طيب هاي دول لي وانا جي ساتي يوسيتو تي ساتي صلاة جرو وچو قامني سيتو فكينيا اتي شمس فراقبو جولن تک گمن اثر فچت ولی گلج وچو سفرا بسچ خسچ ولی گلج جو اتی دابت جو سارے نوتیو چرس فچالتو مسالا سارے باب سارے دبنو دورسنے انشاءاللہ دورسنے وان جابر بن سمورہ رضی اللہ عنہ قال ہائے امام ابن حزم الزائری وكذلك امام شوقانی ابن حزم الزاهري كتاب سام محلى خستي امام الشوكاني كتاب سعد الدر البيا خستي وكذلك امام شيخ محمد راس الدين الباني كتاب اسا تمام المنارتي واي حق سار يرد بتن اكاني في نجسن تال اموس متا جرتو جاتين تذكنا دكم ستتر تكت اتي صلاه جر اتي لبا صلاه تاي سي سيرو كوباي اسين سينا غرك سار سي كمنا سري راغو تالتيتما سر تكت صلاه نسنا كبتا مانا رتك سجي صلاتك ابسي جارتي غرغل ابو اكم قول جارتي ساتك ساني سي وما دكسي قول وما دكسي قول صلاة سابكم انغاتي ولي قلت جو طيب اكسم حاتمنا الموني سي وچو رتي حكسا يرتو اما وچو قفتي هاتي المون اما مرتك سيمتي وچو سنين خاتي صلاة دندس ولي قلت جو طيب وان جاب مستمرة رد الله وان وان رجلا سأل النبي صلى الله عليه وسلم إذا ما ربي قامت يتوضع من لحوم الغنم فور ريون يادني وسيفة دائم قال إسيت يوفيت وسيفة دائم قال أتوضع من لحوم نبيل فون قال أن يادني وسيفة دائم قال نعم إيه وسيفة دائم أخرجه مسلم حديث إمام مسلمي قباسة حديث سيب فور ريون راقافناني يوفيت ودود جين نمتكو يوم فور ريون آتي ودود وان بليس قبا وان بلسه كمان ان شيتا يوفيت ودود كوي فوريتي ناديجرا نيو سيف داسنجي مالفو سيف تفلناتي يا سنجا هيو سيفتي ويتلو نيتا مالف شرياني شيتا يوفيت وسيف دتين فون غالاو يناني وسيف وسيف دوجن دركم خضرا فوريس نمن فون غالا ما واجبو من اواني توجرا فون غالا رتي صحابة نبي ربي صلى الله عليه وسلم فون قال راو سيفة داجيف مالي ويتغنى حتى امام البانين كتابة ساقة سلسلة سياقة سنفي دام واني قرتي نبي ربي نمني فون قال ناتي او سيفة توجيف صحابة ارقام ربي وصمت التوجراني فون قال ناتي نسان قوتون ايغاسي وصمت التوجراني توقو غيسانوف قلبي نمتي تشدوفي اسو تشابسو دي دافي نمني فون قالاني حتى نندنو خاتي ودودا جين دبوان جيغا دبيتنا جين رابي بودان واني اما كان اكسان هاسو نقول واني كان رد في امت فون قالاني قلبي ساني شخصو تدافة كان جين خون كلام افشى على رسول الناس هاسو قرتي افان ما ربيك متقوم وليس له اصل في السنة شريان خيستي حديثني تكو خضعيفة
bakkan kabu je wan kana gazetim namne kan fi raso wali gari jir namne kan matti asa waje ga hadisa kana fi de boda wan manni asa sun fi de akaba kan kama ne sabat tabra khute rahimahullahu taala tayib e ga fon gala kasse annan gala hadisa riwaya ibn majati tawaddo min albani nibi annan gala namni dugalle wusai fada hadisin da'if takka joni fi amanta na maraka gala dugalo maraka abi bakr ibn siddiq umar uthman fi ali fon gala yaronya ta wusai fatu turrejan fon gala yaronya ta wusai fatu turre a sheikh sayyid as-sabiq yaro iradifa godo حديث نسان فيدتن فون اغانياتن راو سيفتون ترم شريعة درانيتي فون نمنياتي توضو مما مسات النار وهم اي بدر خائمون در راو سيفتنا درانيكات شريعة بدين ايو نياتنو سيفت فون ري نياتنو سيفتا بچو نياتنو سيفتا شريعة غم درواتي ايغس يامو واني بدتو يتواني في خانياتاتي ودود سنجرم فون غالاتو كتمالي ابي بكر فانو سيفتون ترم فون قال راو سيفت سنة داو مانك بوجان اكسيبت ويتردد راغورن حديث سن ابي بكر فون قرتي بديتو كرام وسيفت انتريتو نمالي فون قال راو سيفت انتريتو متجارين حب مسالة قد هاتو ميسان فون قال راو سيفت لأباتا ايقو ما حديثتو كو خسيام نبيجي ربي راو سيفت داتشان قدبت وصو صحابان حديث سنة ركوبات سديجا غويا سدي اول مسي غورن دندامجد حديث عمر المخطاب خ عقبه بن عامر